تے تہمز خدا صوبن کہاں تے ٹیلنٹ تھومت کہاں تے ہنر یت کرن وے اس واریا بچ وچتن ایمو ہوک پن پن ٹیلنٹ پرینے زمانس مز اس ایک دا ونا تقریبا آز برون 10 وری یا 20 وری یوس ہس ایم ایکٹیویٹی کیر ایم اس بن برونکن روزگار مگر ازیو کو دنیا ایم ٹرن کرم گبرو بازن چھو ازکس دورس مز یمس ام وسپ آسن یتکن تہ وہیں ٹیلنٹ اوسو تہ ہو کنس ہو کہ مچ تگا مطلب سٹریچ کرن زنگ کنس ہو کہ مچ اصل گیون تگان کنس ہو کہ مچ تگان ڈانس کرن آز چھ امی وسپک امی ٹیلنٹک برو پکا لہذا پنون یہ ٹیلنٹ ترجو زہیں تہ بلکہ ات پنس ٹیلنٹس تھزو سیت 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 لگن ات سیتن ات من دو کو دو خریر کر ٹھیک چھا گبرو گبرو اوکے گو اک چیز دیم چیز یتے یتے تی بڑ گیسو پنن کتابن کلمن سیت تھجو لگاو ہمیش تھجو لگاو بی پن استادن سیت تھجو لگاو بوزن چھو تلا کیا تھئی تی استادن سیت لگاو پنس کلمس کتاب سیت لگاو بیس تہ خدا ہنر دتمت ات سو لگا تو اللہ تعالیٰ کر تہ کامیاب انشاء اللہ انشاء اللہ اخ وقت وات یت کن اچھنا آج تہ مطلب اچھ تہ زٹھ اچھ عمر کن تہ زیاد آج اس یت کرسی پہ بہت اس بروکن ٹیبل پگہ اسو تھی انشاء اللہ انشاء اللہ تھی سون فیوچر تھی این ول تارک ٹھیک چھا اوکے اللہ حافظ چلو سر.